نن پر سوشل میڈیا کی داس پاٹے ماٹے رہتی دی مخ کے داس ایدو ننو مخ کے با سوک پا نیشنل کیو سوک با پا پیپل کیو سوک با پا جماعت اسلامی کیو سوک با پا جمعیت کیو خود ای پاٹو والا با دا خلقو دا مشرانو قدر و لحاظ بے کون اس دا اوا رہتے دا داس اوا چنن پر سوشل میڈیا سوک ملا پسے کنزل کے سوک پٹکی پسے کنزل کے سوک ملیانو پسے سپکے وئی دمارونو گوری یاد ساتے شامی دا منگ دا فقی کتاب دے وقت داغیو گوری خوا اگی کی لکے لے چھے کم انسان دا یو عالم بیزتی من حیث العالمو کی ذاتی و سرسر رواننی من حیث العالم دا پکی مار ٹکی ہوئی من حیث العالم ویدی دے ایمان ناوا داول خدا را تیم چی دا عالمانو سر مرگل کیا کر او کہ سوک پا بلا پاٹے کی می نو خیر سوک پا دور سوک لشی راوستے و میرا بانی کہوے داولا ما اس پا کما آئے خواہ داولا